You watching Sindh super T V. چڙهي به هاڻ موڪل به ڪونه ٿي چڙهي معنيٰ هاڻ اهو ڪم ائين ٿي ويو آهي. ترس ته سهي ٽائيم ته وٺڻ ڏي. آخر ڳالهه ڪهڙي آهي جو روڪي ويٺو. اڙي ساهه ته کڻ. ڀلا وي سي کلي اٿئي ڇا؟ ان کان به گهڻي خوشي آ. ڇا ٿيو آهي؟ پگهار بگهار ملي اٿئي ڇا؟ ڀلا مينهن ويائي اٿئي ڇا مينهن؟ ان کان به گهڻي خوشي آ. تون پڇين ڀلا ڏاڏي ڇا ٿيو آ؟ ڀائو ڏي ته حال وال توکي ٿيو ڇا آهي؟ ڪجهه ٻڌائي ڏي يار رڳو کلندي پيو. ها ها ٻڌاء ته سهي ڇا ٿيو آ؟ اسان به ته کلون نه. ٻڌايو. ها ها. رمو سڃاڻي نه؟ ها. رمو جيڪو منهنجو هم شڪل آ، جهڙا ڄاوا هئاسين جهڙا. اڇا ها ها ها. اڌ ڪلاڪ فرق هو. پهرين مان ڄائو پوء هو ڄائو. ها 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 تو وارو ڀاء جاڙو ها. مڱڻو مان ڪندو هوس. ها. شادي هو ڪري ويندو هو. هلي باهه واري ٻڌ. چوري هو ڪندو هو پادر مان کائيندو هوس. ها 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 يار ها ها. هڪڙي ڏينهن گاڏي واري کان به شيء پئي ڦريائين. ها. پوء انهي موچڙا توکي اچي هنيا ها نه. تو کاڌا ها موچڙا ها نه. ۽ مائي کان جيڪي پئسا ڦريائين وري پادر وري تو کاڌا ها نه. ها اهو اهو ڏس. اهو نه. بابا اڄ مان وڏو خوش آ. انهي ڀلا ٿيو ڇا آهي؟ ڪا ڳالهه ٻڌاء ته خبر ته پوي نه. ٻڌاء ته ڇا ٿيو آ؟ اڄ هو سدائين مون سان ڪندو هو پر اڄ هن سان ڏاڍي ٿي آ. ڇا ڇا ڪيو اٿئي آخر اهڙي ڪهڙي ڳالهه آ؟ مري مان ويو آ پوري هن کي آيا اٿئي. You watching Sindh super T V.